بسم اللہ الرحمن الرحیم۔ کل نفس ذائقۃ الموت۔ جو زندہ ہے وہ موت کا جام چکھے گا، جب احمد مرسل نہ رہے پھر کون رہے گا۔ بھراوو، دوستو، انت فنا ہے۔ اڄ جیڑھیاں شکلاں ݙیہدے پیو، اے میݙے سنگتی ہن، ساتھی ہن، ادیب ہن، شاعر ہن، ڈرائیور ہن، مزدور ہن، محنتی ہن، سعودی اچ ہن، دبئی اچ ہن، پاکستان اچ ہن، لکھاری ہن، محقق ہن، ثقافت دے لوگ ہن، ہر کہیں اپݨے اپݨا سرگرمیاں ہن۔ خاص طور تے ساݙے نوتک اور وسیب دے ٻہوں سارے لوگ ہن جیڑھے جہان چھوڑ ڳئن۔ کہیں دی عمر کیا ہئی، کہیں دی زندگی کیا ہئی، کوئی وݙا، کوئی ٻڈھڑا، کوئی چھوٹا۔ اے ساریاں فوٹو جیڑھے تساں ݙیہدے ٻیٹھو، اے دنیا مکلا ڳئن، اے چھوڑ ڳئن۔ میں ہک نظم لکھی ہے، اے ݙکھ دی بھری کہاݨی ہے۔ سݨو، عبرت حاصل کرو، سوچو، سمجھو۔ کہیں دی کہیں دی اے لاش ہے، ہر صورت نوری نمراش ہے۔ نینگر بھانویں جو ٻال ہے، عمراں ہک ماہ بھانویں 100 سال ہے۔ گنجے یا ونگرے وال ہن ہر کہیں دے، گنجے یا ونگرے وال ہن ہر کہیں دے، اپݨے عمل نال ہن۔ خواہشیں دا انبار ہا، مر ڳئے غریب بھانویں سردار ہا۔ لٹیا ڳئے یا لٹ ڳئے، زندگی دے لحظے دے آخر کھٹ ڳئے۔ کھلدیاں کلیاں کملا ڳیاں، اے ساریاں شکلاں مکلا ڳیاں۔ کر گھن عمل موقع ہزار ہئی۔ اڄ توباں دے بدلے سستا بازار ہئی۔ معافی دے وچ ناں درج تھیوے، دلبر جنت دو ویندیں نہ رکاوٹ نہ حرج تھیوے۔ اڄ میں وسیب تے نگاہ کرینداں، نظر کرینداں، حیران تھینداں۔ میں جلے فوٹو ݙٹھن، فوٹو کٹھے کیتن، بڑا ݙکھ تھئے، ارمان تھئے۔ اے او ہن جنہیں نال الویندے ہاسے، علم دیاں ڳالھیں تھیندیاں ہن، ادب دیاں ڳالھیں تھیندیاں ہن۔ چاہ پاݨی دعوتاں کھاندے ہاسے، علم سݨدے ہاسے، قلم دیاں جلائیاں ݙیہدے ہاسے، کتاباں ݙیہدے ہاسے، سیاستدانیں کنے سیاست دیاں ڳالھیں سݨدے ہاسے، انقلاب دے لوکیں کنے انقلاب دیاں ڳالھیں سݨدے ہاسے۔ اڄ اے شخصیات نہیں رہ ڳئے۔ مولانا فدا حسین کنے قرآن سݨدے ہاسے، قرآن دے سرائیکی ترجمے سݨدے ہاسے، علماء کرام دیاں ڳالھیں، سادات عظام دیاں ڳالھیں۔ اڄ اے ساریاں چیزاں دنیا توں چلیاں ڳئن۔ اڄ ہر چیز اچ مادہ پرستی ہے۔ میݙے بھراوو دوستو، اے شکلاں ݙیکھ گھنو، اپݨے زمانے دیاں معروف شکلاں ہن۔ اے لوگ منبر دے، سٹیج دے بادشاہ ہن۔ اڄ نہیں ڳئے۔ اے نیاز حسین کوں ݙیکھ گھنو، حاجی شیر محمد خان دا پتر، اے نوجوانی اچ چلیا ڳئے۔ مولانا فدا حسین، عاشق حسین، ماݨہ احمدیاݨی اچ علم دا مرکز ہا، اپݨا ڈھکو صاحب کتاباں چھوڑ ڳئن یادگار علم دے حوالے دے نال۔ اور ایویں مولانا فدا حسین قرآن دا ترجمہ سرائیکی چھوڑ ڳئے۔ خدا بخش خان لیڈی تہاݙے سامݨے ہک لاش ہے، کوں ݙیہدے پیو۔ اے نوجوان ٻچہ ہا، اے کھلدا کھلدا دنیا چھوڑ ڳئے۔ میݙے بھراوو دوستو، دنیا عارضی ہے، موت دے بارے چاچا قادر بخش کوں ݙیکھ گھنو۔ اے وی اپݨی زندگی دے ایام 100 سال، لال حسین اوندا پتر پہلے فوت تھیا، پیو بعد فوت تھئے۔ بہرحال، سید پرسوز بخاری انقلابی شاعر ہا اپݨے زمانے دا، احمد پور شرقیہ دا۔ ایویں دانشور کوہ سلیمان اپݨا بزدار صاحب زندگی گزار ڳئے۔ ساݙے والد مرحوم نے بڑی ذہین تے پر رونق زندگی گزاری ہے۔ اسماعیل خان مزاور وی دنیا چھوڑ ڳئے، دنیا جھوک فنا دی ہے، ہر کوئی چھوڑ ویندے۔ ٻہوں وݙا نلی the player ہا، پہلوان ہا، کبڈی کھیݙدا، مریداݨی بلوچ نی۔ استاد اکرم قریشی دی جوانی the photo, انہیں وی اپݨے 144 کتاباں کتابچے ݙٹھے ہن۔ مولانا فدا حسین دا آخری دیدار وی تساں کریندے پئے وے۔ انہیں دے بھرا دی نظم یاد آئی ہے، چاچا نبی بخش کوں ݙیکھ گھنو، میں تہاکوں سݨوینداں۔ میݙے روح دا اے مجروح طائر نت قفس ہجر وچ پھڑکے، پھڑکے اینجھی ہیبت وچ ہر تار قفس دی تھڑکے۔ تھڑکے توݨیں عالم کل بے درد صیاد نہ دھڑکے، دھڑکے ݙیکھے خوش تھیوے پر آپ وصال نہ چھڑکے۔ چھڑکے مرچاں زخماں تے ݙے کرب رقیب دے دڑکے، دڑکے جھل کے پر دل اونویں اوکھی جاہ ونڄ لڑکے۔ لڑکے منہ سٹے منہ بھرݨے، ہݙیں سودھا رڑکے، رڑکے درد دگاڑاں ݙیوے پی سینے وچ ٻڑکے۔ بڑکے بدل غماں دا چڑھ کے، مونجھ قضا سر کڑکے، کڑکے واحد ݙکھ نے کڑکیا، بھنے لاتھن مݨکے۔ ہر دور دا سڄاکا قلمکار شاعر پیغام ݙیندا رہ ڳئے، آہدا دنیا عارضی ہے۔ باطل لوگیں دے نال نہ کھڑو، باطل سوچاں کوں مٹاؤ۔ حسین دے منݨ آلیو، حسین دی کربلا کنے سبق حاصل کرو۔ ایویں سکھڑیاں نمازاں پڑھ کنے باطل دا یار بݨݨ کوئی فائدہ کائنی۔ صوم صلوٰۃ تیݙی نئیں دھوتا زنگ آلود دلیں کوں، بانگ تیݙی وچ شامل نئیں تھئی اڄ تئیں روح بلال۔ ہݨ تاں اپݨیاں کوڑ کتاباں حجرے وچ دفنا ݙے، ہݨ تاں لوکی سمجھݨ پئے ڳئے ہن قرآن دی ڳالھ۔ کوئی فرعون رزاق نی ہوندا سینے پال بغاوت، ہݨ تاں ساݙی سوچ دی جنگ ہے ہر ہامان دے نال۔ قربان کلاچی کینجھا سوہݨا پیغام ݙتے، سارا کجھ کیتس۔ میݙے دوستو، جیڑھے جیندے ہو، انہیں موئے ہوئے بندیاں کنے سبق حاصل کرو۔ کوئی حوالہ حیاتی دا باقی بچا، ول نی لدھا کتھائیں وقت جینکوں مٹائے۔ لوک خوابیں دی تعبیر تائیں پڄ ڳئے، تیکوں اندر دے کالے اندھارے ݙرائے۔ تیݙی غفلت کنوں بھوئیں کوں بھا لڳ ڳئی، تیں نہ اونکوں بچائے، تیں نہ اینکوں بچائے۔ اوں فلک چھاݨ ماریے تیݙے روبرو، تیں اتھاں ہیر رانجھے دا قصہ پکائے۔ او وی انسان ہے، سوچ دے عرش تے ماہ و مریخ دا ہاں لتاڑی ٻیٹھے۔ اے وی انسان ہے، بھوئیں تے چنبے پکا کے مقدر دی لکھ پڑھ دو تاڑی ٻیٹھے۔ میݙا دوست، میݙا بھرا، ہر دور دے قلمکار نے جڳائے، ساکوں سوچ ݙتی ہے، سمجھ ݙتی ہے۔ باقی موت دا ہک پیغام ہے، او اساں ݙیہدے ٻیٹھے ہیں۔ اے شکلاں ݙیہدے ٻیٹھو، ٻال ہن، وݙے ہن، نوجوان ہن، نینگر ہن، ٻچے ہن۔ اے دنیا چھوڑ ڳئن۔ اے نوتک، نوتک دے نال آلے وستے گرد و نواح دے مختلف قومیں دے چہرے، مختلف جوانیاں۔ اے اساں ݙیہدے ٻیٹھوں، ٻڈھیپا ݙیہدے ٻیٹھوں۔ ہائے وے زندگی، ہائے وے زندگی۔ بہرحال میݙے بھراوو دوستو، اے فوٹو میݙے کنے جیڑھے ہن، میں انہاں کوں ہکی جاہ تے سانبھ کھڑا ہے، تاکہ ہک یادگار ویڈیو تھی ونڄے، جیڑھا ݙیکھے زمانے کوں سمجھے سوچے۔ انت فنا ہے، دنیا عارضی ہے، آخر ایں دنیا کوں چھوڑ ونڄݨے۔ میݙے بھراوو دوستو، عزت دی موت ملے، توبہ دی موت ملے، شہادت دی موت ملے، غیرت دی موت ملے، عزت دی موت ملے۔ حرام موت کنے اللہ ہر مسلمان کوں بچاوے۔ میݙے بھراوو دوستو، انت فنا ہے، انت فنا ہے۔ انبیاء اپݨا پیغام پورا کر ڳئن، 1,24,000 پیغمبر، 12 امام وچ 11 امام اپݨا پیغام ݙے ڳئن۔ ہݨ ساݙی دعا ہے، ایں کائنات دا آخری وارث، نبی پاک دا جانشین حضرت امام مہدی علیہ السلام آوے۔ جیڑھا زمانے وچ حال تھیندا پئے، ݙکھ تھیندے پئن، اللہ اساکوں عبرت دا مقام، انہیں لاشیں کوں ݙیکھ تے توفیق ݙے، اساں توبہ تائب تھیووں۔ تاں اللہ سئیں دی بارگاہ اچ میں ایویں عرض پیا کرینداں، میری نظم دے شعر ݙیکھسو۔ دنیا دے حال آ ݙیکھ ذرا، بکھ دنیا دی میٹ مکا، مفلس دھی پرنا نی سڳدا، رسی بھیݨ منا نی سڳدا۔ زندگی چھک چھکا نی سڳدا، ایندے ݙکھڑے آن کٹا، بکھ دنیا دی میٹ مکا، دنیا دے حال آ ݙیکھ ذرا، اے امام زمانہ جلدی آ۔ جیندے گھر نہ داݨے ہوون، سید کھوسے راݨے ہوون، بکھے پیرو راݨے ہوون، روندے پئن او جھولیاں چا، بکھ دنیا دی میٹ مکا، امام زمانہ جلدی آ۔ جیندی ماء تے پیو نہ ہووے، گھر وچ اٹا گھیو نہ ہووے، پاݨی چلھو سیو نہ ہووے، سودا وکدے مہنگے بھا، بکھ دنیا دی میٹ مکا۔ غربت اصلوں سب سکھ کھسے، گھر دی کیویں کوڑی رسے، نتھو خیرا لالو ہسے، لڳی راہوے مارشل لا، بکھ دنیا دی میٹ مکا، امام زمانہ جلدی آ۔ دھیریں ݙیکھ تے میریں مر ڳیاں، جان دی بازی اصلوں ہر ڳیاں، عزتاں گھر دیاں سنیاں کر ڳیاں، کر ڳن پہرے دار فنا، بکھ دنیا دی میٹ مکا۔ ہر ہک رشتے لیک لوا ڳئے، سکے ویر دے مال کوں کھا ڳئے، دھی تے بھیݨ دا حصہ چا ڳئے، رشتہ بݨے ڳل دا پھا، بکھ دنیا دی میٹ مکا، امام زمانہ جلدی آ۔